آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين المتين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم ওগো মোদের দয়ার নবী আপনার नहीं তুলনা ওগো মোদের দয়ার নবী আপনার नहीं তুলনা আপনার নূরের পরশ পেয়ে ইয়াসরিব হইল মদিনা আল্লাহুম্মা مولانا محمد وعلى آله مولانا محمد